Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons voir ensemble la conjugaison, le conditionnel présent. On obtient le conditionnel présent كنحصلوا عليه انطلاقا من à partir du radical de futur qui يكون ديك الأصل ديال le verbe ديال futur le radical plus les terminaisons de l'imparfait. بهكا كنكونوا حصلنا وبيان كونا لو كونديسيونيل بريزون وغنزيدو نفهمو اكثر مع les exemples ou les exercices. J'observe et je découvre. S'il se couvrait plus souvent, كان كيتغطى ديما مزيان, il tomberait moins malade. غادي يكون يعني ما غاديش يمرض بزاف. Pourriez-vous stériliser ces biberons? تقدروا تعقموا هاد الرضاعات. J'ai entendu dire que vous enleveriez demain votre plâtre. يعني سمعت باللي غدا غادي تزولوا القبص ديالكم. Pourrais-je vous aider? نقدر نساعدكم؟ داكوغ, هادو هما لي فراز ديالنا. كما كنشوفوا هنا ديما لي مو اون كولور هما اللي كتكون عليهم الدرس. داكوغ, بحال دابا هنا tomberer هذا سي ان فيرب. aussi c'est un verbe. هادو ce sont des verbes اللي غادي يكونوا في لو كونديسيونيل بريزون, مصرفين في لو كونديسيونيل بريزون. كما قلت لكم لو راديكال دو فيتور plus les terminaisons de l'imparfait. Les terminaisons de l'imparfait شنو قلنا؟ هي AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. هادو les terminaisons de l'imparfait. وشنو هو لو راديكال دو فيتور؟ قلنا لي فيرب البروميي جروب والدوزيام كنحتفظوا بهم كما هما كاملين. tomber شتي ER وعاد كنزيدو لي terminaisons de l'imparfait. كذلك بالنسبه لي فيرب دو دوزيام جروب بحال فينيغ كنخليوه فينيغ ونزيدو غير لي terminaisons ديال l'imparfait. هكا كنكونوا حصلنا على الكونديسيونيل. pourriez هيا pourriez هذا لو فيرب pouvoir حتى هو في لو كونديسيونيل. enlevier حتى هو enleveriez plutôt. et pourrais-je هي je pourrais كذلك بحال هادي لو فيرب pouvoir. صافي. السؤال الاول شنو كيقولنا؟ دون لانفينيتيف دي فيرب اون كولور. عطينا لانفينيتيف ديالهم. شنو قلنا؟ هذا tomber, هذا pouvoir, هذا enlever, هذا pouvoir. داكور, نكتبوهم. شنو قلنا عندنا الاول؟ tomber c'est un verbe du premier groupe. الثاني pouvoir c'est un verbe du troisième groupe. enlever c'est un verbe du premier groupe, il se termine par ER. عندنا التالي هو pouvoir كيتعاود جوج مرات. صافي, هذا هو l'infinitif des verbes. السؤال الثاني قال لك indique le groupe de chacun. غادي تعطيه المجموعه ديال كل فعل. tomber هنا عندنا جوج افعال ديال المجموعه الاولى, هذا وهذا. غنديرو premier groupe. صافي. شنو فيها؟ عندنا فيها دو فيرب, عندنا tomber et enlever. وعندنا troisième groupe فيها فعل واحد اللي هو pouvoir. صافي. à quelle personne sont-ils conjugués؟ شنو في إنا personne مصرفين في إنا ضمير. بحال الاول il tomberait يعني مصرف مع il la troisième personne du singulier. الاول المهم غنمشي معكم بالترتيب. صافي. الاول هو il, tomberها مع il. pourriez-vous مصرفها مع vous, vous pourriez. الجملة الثالثة فيها دو فيرب. الاول enleveriez مصرف حتى هو مع vous. et le dernier verbe pourrais-je مصرف مع je. صافي. quelles sont les terminaisons؟ شنو هما les terminaisons ديال هاد الافعال هادو؟ الفعل الاول عندنا AIT, الثاني IEZ, الثالث كذلك IEZ, الرابع AIS. ندوزو السؤال الخامس. نطلع لكم هكا شويه.
quel temps de l'indicatif possède les mêmes terminaisons يعني شنو هو الزمن ديال l'indicatif اللي عنده نفس les terminaisons ديال هادو شنو قلنا l'imparfait صافي غنديرو c'est l'imparfait حيت هاد لو كونديسيونيل كما قلت لكم كنديرو الفوتور لي راديكال دو فوتور بلس لي تيرمينيزون دو لامبارفي كيعطينا لو كونديسيونيل بريزون. Je m'entraîne entoure les verbes conjugués au conditionnel présent. غادي نقلبوا على الافعال المصرفه في الكونديسيونيل وندوروا عليها. Si on voulait الا بغينا on pourrait نقدروا combattre cette maladie الا بغينا الا كانت عندنا زعما الاراده راه نقدروا نحاربوا هذا المرض هذا صافي. فين هو الفعل اللي في الكونديسيونيل عندنا هنا بزاف د الافعال ولكن حنا بغينا غير الكونديسيونيل هذا si on voulait هذا ماشي في الكونديسيونيل هذا في l'imparfait عنده AIT هذا on pourrait قلنا الفيتور pourrait R د الفيتور plus les terminaisons ديال l'imparfait هو لو كونديسيونيل دونك هذا هو اللي عندنا في لو كونديسيونيل combattre cette maladie هذا il est à l'infinitif. Si on t'encouragerait si on t'encourageait كنشجعناك tu réussirais à faire ton sport régulièrement نجح انك دير الرياضه ديالك بانتظام. فين هو الفعل اللي عندنا في لو كونديسيونيل كما قلنا لو راديكال دو فيتور plus les terminaisons de l'imparfait هو هذا صافي. Voudriez-vous m'acheter ce médicament يعني واش تبغيو تشريو لي هذا الدواء هذا فين هو لو فيرب اللي عندنا في لو كونديسيونيل قلنا voudriez le radical du futur plus les terminaisons de l'imparfait à chaque fois كنعاودها لكم ماشي غير حبا فيها كنعاودها لكم باش تعقلوا عليها مزيان صافي. Je retiens on emploie le conditionnel présent كنستعملوا le conditionnel présent فوقاش pour exprimer un fait qui dépend une condition باش كنعبروا على واحد الحدث ولا واحد الفعل اللي كيحتاج الكونديسيون شروط. exemple مثال si tu te couchais tôt إلا نعستي بكري tu serais moins fatigué غتكون أقل تعبا يعني غادي ترتاح. هذه une condition si tu coucherais يعني بشرط الشرط اللي عندنا هنا هو انك تنعس مزيان تنعس بكري. الا نعستي بكري غتكون مزيان. pour demander quelque chose poliment باش نطلبوا شي حاجه بادب كنستعملوا الكونديسيونيل. exemple pourrais-je vous aider يعني باغي تطلب انت من شي واحد تساعدو ولكن بغيتي تطلبها له بادب. pourrais-je vous aider نقدر نساعدكم. quand on exprime un souhait ملي كنبغيو نعبروا على واحد الامنيه. exemple je prendrais bien un gâteau يعني كنتمنى ناخذ واحد الكاطو. هنا كيتمنى انه ياخذ كاطو كيقول je prendrais bien un gâteau. quand on n'est pas certain de quelque chose مين كنكونوا ما متاكدينش من شي حاجه كنديروا الكونديسيونيل. exemple on a entendu dire يعني سمعناهم يعني سمعت بان سمعتهم كيقولوا ولا سمعنا شي هضره كدور بحال هكا. on a entendu dire سمعتهم كيقولوا بانك tu sortirais غادي تخرج غدا de la clinique ما متاكدش شتي on n'est pas certain ما متاكدش مني انك غتخرج غدا سمعتهم كيقولوا بانك غادي تخرج غدا من لا كلينيك. داكور كنستعملوا لو كونديسيونيل بريزون. هنا غادي يوريونا كيفاش كما قلت لكم باش نحصلوا او بيان pour former le conditionnel présent شنو كنديروا. on forme le conditionnel présent à partir du radical du futur auquel on ajoute les can défolo les terminaisons de l'imparfait de l'indicatif اللي هادو اللي خصكم تكونوا ديجا حافظينهم وديجا شفناهم صافي. هذا هو الكونديسيونيل. les verbes du premier groupe et du deuxième gardent toujours leur infinitif ديما كيحافظوا على الانفينيتيف ديالهم. exemple entrer هي عندها er كتبقى er هي شنو كنزيدو l'imparfait les terminaisons de l'imparfait. كذلك بالنسبه لفينير no fini هي finir كنزيدو les terminaisons de l'imparfait ne finit rien. les verbes du troisième groupe ont un radical qui داير irrégulier يعني كل فعل ولو راديكال ديالو
ديما الافعال ديال التروازيام جروب كيكونوا irréguliers. conjugue les verbes entre parenthèses au conditionnel. غادي نصرفوا هاد الافعال اللي عندنا بين قوسين في الكونديسيونيل. si tu le voulais الا بغيتيه nous réaliser هذا le verbe réaliser c'est un verbe de premier groupe l'affiche d'un menu équilibré. زعما الا بغيتي غنديروا لك واحد اللائحه ديال واحد المنيو متوازن. هنا عندنا réaliser هو اللي خصنا نديروه في الكونديسيونيل. شنو قلنا هذا c'est un verbe de premier groupe كنحتفظوا به كما هو ياك وكنزيدوا لي terminaisons ديال l'imparfait. si tu le voulais nous شنو غادي تكون نكتبوا بعدا réaliser ياك وغنزيدوا EONS صافي. nous réaliserions هذه c'est un R. الR ديالي دايره ديما بحال هكا كنعيا نقد فيها ولكن هكا كتجيني صافي. nous réaliserions وغادي تكمل لا فراس ديالك. l'affiche d'un menu كي داير équilibré متوازن. La deuxième phrase. Acceptais-tu? C'est une question. Le verbe accepter. Tu d'emmener ton ami à l'infirmerie de l'école. واش قبلتي باش ترافق الصديق ديالك يعني المستوصف ولا ديك البلاصه اللي كنديروا فيها لي سوان في المدرسه صافي كنديروا فيها الاسعافات الاوليه للتلاميذ بحال واحد المستوصف صغير ولا داكوغ. شنو غادي نديرو هنايا هذا c'est un verbe de premier groupe. شنو غادي نديرو فيه accepterais AIS d'accord. accepterais-tu d'emmener ton ami à l'infirmerie de l'école ça fait accepterais AIS accepterais-tu d'emmener يعني ترافق ton ami à l'infirmerie de l'école ça fait. si j'étais à ta place كنت في بلاصتك j'ai réfléchi هذاك le verbe réfléchir غنفكر جوج مرات j'y réfléchirais à deux fois d'accord. si j'étais à ta place هذا verbe réfléchir c'est un verbe du deuxième groupe ياك تا هو كنحتفظوا به كما هو نزيدوا له les terminaisons de l'imparfait. j'y réfléchirais à deux fois نفكر جوج مرات. devant l'hôpital يعني قدام المستشفى ما خصكش تكلاكسوني ما خصكمش تكلاكسونيو devant l'hôpital كيكونوا الناس مرض الناس ناعسين كتصدعوهم كتخلعوهم. دونك شنو غادي نقولوا devant l'hôpital vous ne devriez pas klaxonner le verbe devoir ما خصكمش devant l'hôpital vous ne devriez pas klaxonner. هيا كتب لكمش مزيان klaxonner صافي. si j'étais prudent وكان كنت حذر غنتبع لي كونساي دو ميدسان غنتبع النصائح ديال الطبيب ديالي. شنو غادي دير si j'étais prudent je suivrais
Je suivrai. Je suivrai. AIS. شنو les conseils نصائح ديال الطبيب ديالي. نصائح الطبيب. Je m'évalue. Dans le tableau suivant, écris les verbes donnés au conditionnel présent. غنصرفوا هاد الأفعال في الكونديسيونيل. صافي وعطينا لا بيرسون اللي نصرفوا فيها. هنا نصرفوا مع جو. Le verbe rétablir. شنو غنديرو؟ C'est un verbe du deuxième groupe. Je rétablirai. Ça fait? Je rétablirai. AIS. Attendre. Elle attendrait. AIT. Parler. هذا c'est un verbe premier groupe. قلنا كنحتفظوا به هو ياك. Vous parlez ونزيدو IEZ. Terminaison de l'imparfait. Vous parleriez. Avoir. Nous. Très bien. Nous aurions. IONS. IONS. Être. Tu serais. AIS. Ça fait? هذا هو التمرين ديالنا. هذه اس. conjugue les verbes entre parenthèses. غتصرف الافعال اللي بين قوسين ديما في الكونديسيونيل بريزون. هادو تمارين باش ندربوا على الكونديسيونيل. صافي. si l'état de ma santé s'améliorait. nous partir. Le verbe partir. هذا c'est un verbe du troisième groupe. إلا تحسنات الصحة ديالي غادي نمشيو. شنو غادي نديرو؟ نو ما غاديش نعاود لكم هاد الجملة كاملة، غنصرف لكم غير هادي. نو partirions. صافي. si tu étais attentif كون كنتي حذر منتبه غادي تفهم بلي هاد الحادثة que cet accident était évitable. بان هاد الحادثه كانت تقدر تفاداها كون كنتي يعني اتونتيف حذر. شنو هو لو فيرب هنا؟ عندنا هو comprendre. شنو غنديرو؟ tu comprends. tu comprendrais. AIS. صافي. tu comprendrais. si je pouvais faire du sport كان قدرت زعما كان عندي زعما الامكانيه باش نقدر ندير السبور كنت غنختار لا ناتاسيون السباحه. شنو غنديرو؟ je choisirais. je choisirais. AIS. si vous suiviez les conseils de la diététicienne. شنو هي لا diététicienne؟ هي اخصائيه ديال التغذيه اللي كتعطينا الحميه وداكشي لو ريجيم. صافي. vous le verbe perdre du poids facilement. الا تبعتي النصائح ديال المختصه ديال التغذيه ديالك غادي تفقد الوزن بسهوله. شنو هو le verbe perdre؟ شنو غنصرفو؟ غنديرو له vous perdiez. vous perdriez. IEZ. Ça fait vous perdriez du poids facilement. Ça fait mes chers élèves. هذه هي la leçon ديالنا d'aujourd'hui. Merci pour votre attention et à la prochaine séance إن شاء الله.